السلام عليكم، كي دايرين لاباس عليكم بخير؟ هي ماسكارا عامرة الياس ثانية بماسكارا ما نعرفش. صباح الخير، دايرين لاباس عليكم؟ طابحة معكم اليوم ما عرفتش كيبان لكم الضو ولا لا. ليغاج ما مجبدش. المهم طابحة معكم من الريستورا، وصلنا اياد للمدرسة وكاينة مع الزوج ديالي العزيز حبيبي حبي حبيبي حبيبي ديالي صباح نور لاباس واش لاباس الحمد لله. Attends, comment on dit déjà bonne année en attends. Encore bonne année. Attends, Sana, Saïda, Ashrin. Ashrin. Non, pour dire 2020. Alphan ou Ashrin, voilà. J'avais retenu, j'ai oublié. À tout le monde, une très bonne année, une très bonne santé et plein de bonnes choses. Et surtout, n'oubliez pas de regarder nos vidéos. المهم صباح اليوم ان شاء الله غادي نوع عند واحد لا كليونت غادي نمشيو نقادو ليها كليونت انا بوني اون بليس انا بوني كليان تابع. شكرا للبنات اللي دازو عندي بزاف بغاو يكومونديو، كاين اللي بغا يكوموندي اللي كومونداو، اللي كاين غير اللي سول على لو بري. المهم دابا راه عام جديد اكيد غيكونوا لي بري ديفيرونت، غيكونوا لي بريات maintenant c'est nouvelle année, les prix sont moins chers. Ouais, c'est moins cher juste ce mois-ci. عام جديد لي بري زعما راه نزلنا في الاثمنه بزاف. وشكرا بزاف للبنات اللي دازو عندي وكوموندو عندي بزاف ديال الحوايج. دايوغ اليوم واحد لا كليونت ان شاء الله غادي نمشي نقادو ليها واحد كيسكو فا الفير لا فيتر ياك Garde corps, ça s'appelle un garde corps. هذاك غنديروا ليها واحد فهمتوا باش ما يطيحوش الدراسه باسكو سكو لا بلا ميم شوز نو. J'ai bien shooté. Garde corps. سميتو كاردو كور، ولكن هو باش ما يطيحش الزاج. غنمشي نقادو ليها اليوم ان شاء الله. وبالنسبه للناس اللي كونوا حكاين بزاف ديال الناس كومونداو لي كانابي، شكرا بزاف على الثقه ديالكم، شكرا بزاف حيت درتو فينا الثقه رغم انه ما عندناش يعني ما دايرينش ماغازان وغير اونين. ان شاء الله مع المده الا كتب الله علاش لا غادي نديروا ان شاء الله ماغازان ان شاء الله. يعني كل حاجه كتجيب شويه، تزيد بشويه حتى كتطلعي النيفو، فهمتوا؟ المهم دابا جايين هنايا بغينا انا فطرت في الحلقه في الدار ما فيهاش الجوع، فطرت مزيان انا واياد. فطرنا بالبيض البلدي مع الصباح، هو باش كنفطرنا واياد. وراجلي مسكين ما فطرش دابا واحد اياد وكيتسنى ما عرفتش كيتسنى شي حد. وجا هنايا نزلنا في واحد القهوه كاينه في الشارع ديال ديليز ديليز كاينه هنا في الشارع نزلنا نفطروا فيها. هو اللي غيفطر بالضبط، انا غادي نشرب قهوه ولا عصير ولا شي حاجه. Tu dis quoi pour les gens qui ont dit les trucs, l'escalier ils vont être plein de poussière, plein d'eau? Mais tout se nettoie, hein. Simplement il faut savoir la technique, il faut savoir utiliser les produits, on a des aspirateurs, on a tout ce qu'il faut. Aucun problème. الناس كيقول لي الناس راه على داكشي يخشب غيتوسخ. البنات راه كاينين لي زانسبيراتور دابا، كاين كلشي يعني راه اي حاجه. والناس اللي كيقول لي راه غياخذ واحد المده وغيخسر على كاينه شي حاجه دائمه، راه ما كاين حتى شي حاجه دائمه، كلشي غياخذ الوقت ديالو وغيخسر. بالنسبه للغبره راه كاين الانسبيراتور. بالنسبه اصلا انا ماشي من داك النوع اللي نكفح الماء، يعني كنجفف بالشيفون. واصلا انا كيحيدوا صنادنا في الدار، يعني كنلبس صناد ديال الدار غير حيت دابا الدار باقي ما مسالياش صافي. هادشي هو. شوفوا البنات هاد اللون ديال هاد البيرني شفتو ما كيبانش لكم، خصني نوري لكم برا. وي شوفوا البنات لا كولور كتجي غزاله، لا كولور غزاله موف بارد. من برا ونوريه لكم ان شاء الله. دابا نفطروا وحنا ان شاء الله معاكم. والبرد البنات البرد لا في اكادير لا في هو، راه كاين البرد، كاين الوقت ديال البرد. السميقلي قتلنا البرد. انا بعدا لابسه هادي ولابسه عليها مونطو. كيتشوف البنات دابا حنا وصلنا. فازي كاسكو تشوف فاشي. Voilà. Donc on va poser un garde-corps en verre ici. فهاد هادي واحد الشجره غادي نحطوا واحد الزوج هنا ديال البالكون. Donc on pose les supports pour les vitres, d'accord? Ok. La vitre vient glisser dedans. C'est révissé. Ouais. Et après il y a un cache qui vient. Donc ça s'appelle un garde-corps en verre, d'accord? Un garde-corps en verre. Voilà. Et t'as la finition qui vient après le cache blanc qui vient par-dessus. On appelle ça un garde-corps. Garde-corps. Vous n'avez pas trouvé autre chose sauf garde-corps? garde-corps? Pour se protéger.
Ici, là, ici. Là. Ouais. On arrive. وي حنا نجيو نخدموا ونشربوا قهوه. انا ما كنشربش القهوه. C'est dur le travail. بعد نورمالمون ما كنشربش القهوه. نورمالمون كيا نايا با سي انا لابا نورمالمون نورمالمون كنشرب القهوه، ولكن قالت لي هاد السيده اللي خدامين عندها دابا قالت لي بلي راه واقيلا راه عندك مشكله حيت عندي واحد القشره ياك ملكه ياك برافو. قالت لي عندك واحد، قلت لها عندي واحد القشره هنايا، قالت لي راه اكوز د الحليب ياك سي سا تيماد. انا كنهضر مع التليفون كنصور غتبان. لا ما كنصوركش، لا ما كنصوركش. قلت لك قلتي لي هذيك القشره اللي كتكون على حساب الحليب. اوكي حنا نجربوا نشوفوا نحيد الحليب. Eh ben, tu viens d'apprendre quelque chose que tu as Bah oui, je savais pas. Moi, si j'avais su ça, mais je serais même pas moi avec toi. Moi, J'ai mis longtemps pour savoir. Non, mais je pense que c'est Ah, moi aussi, ça fait longtemps. Au début, je pensais que c'était le gluten. Puis j'ai éliminé le pain, et puis ça a continué. Alors le pain que j'ai acheté sans gluten, il y avait du lait dedans. C'est pour ça que j'avais tout Et le donc les temps. cheveux aussi, ça aussi. Oui, je crois que c'est ça. انا ما عرفتش البنات، انا كتكون في واحد القشره في الحجبان ديالي، كتكون ليا في شعري، كتكون ليا حتى في ودني بعض المره وما عرفتش شنو هو المشكل. قالت لي راه واقيلا راه، قالت لي ياك ماشي، قالت لك الحليب واقيلا الحليب. قالت لك غنحاول نحيد الحليب. دابا انا ما كنشربش القهوه، واليوم شربت عندها القهوه. وي با د كافي وصلت عندها القهوه. نعاود خصني نجرب نبقى نشرب القهوه. Oublie le lait. خصني نبقى ننسى الحليب. نو سينو جاشوت Lait sans lactose. sans lactose. J'ai vu hier, ça coûte 20 à. Eh ben, je trouve que c'est là, 22 dirhams 22 dirhams le litre. 22 dirhams le litre. 22 dirhams le litre. Ouais, Le lait j'ai sans vu ça lactose. à Là, Swaxana. on cherche à diminuer, à la fin on va rajouter. Non, Yad il a pas. Il me pose des questions avec ses yeux. Là. Avec Yad, oui. Il me pose des questions. Il me pose moi aussi, aussi la question avec ses cheveux et ses Il a le yeux. même problème que toi. Hein. دابا دات يطن في راسي باللي ياد عنده القشره في شعره، باقي صغير على القشره، عنده القشره في شعره وعنده واحد القشره طلي في عينيه. جو مو دوموند واش ماشي الحليب بحالي. خصنا نتعلموا نبقاو نشربوا القهوه. Il faut que tu y ailles ici. Pas de café, je pars. Ouais. تخلي جاي حلو. وين سالينا Salina, Salina, سالينا سالينا من هذا الحب سالينا. انا وعمي سالينا، انا وعمي سالينا. وين انا عمي؟ انا وانت سالينا، انا وانت سالينا. Tout ça. الله يعوض علينا. المهم جينا هنايا Le Mnat, il fait un froid terrible au Maroc. Il y a vraiment. كيضحك عليا. انا باقا شاد فيا البرد ديال الصباح، كان البرد وباقا لابسه المونطو ديالي مع الجاكيطه ما فسختهمش باقي. يلاه غنجلسوا في الشمس. المهم جينا هنا للتغازل، جينا مع الكليان ديالنا، جينا نتغداو معاهم. شفتوا داكشي كيفاش داير، تخدمي مع الناس تجي تغداو معاهم. ويلي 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 داكشي واعر داكشي. المهم جينا نتغداو معاهم، جينا ناكلو كسكسو
كسكس وبي دايما حاضر ناظر. Qu'est-ce que vous voulez? Prenez les places que vous souhaitez. Moi, je souhaite rester au soleil. Mais alors, pour le temps, il faut qu'on les note. Parce que Tu peux enlever le alors, parasol, on c'est peut pas là. faire un petit peu frais. Ouais, ouais. قولي يا البنات هاد المنيضر اللي غنتغداو فيه اليوم. يا سلام يا سلام. مرحبا بك لطيفة. C'est pas Latifa, mais tu sais, je me trompe dans les... Oh mon dieu. Oh mon dieu, c'est pas vrai. Malika, je l'appelle Latifa. La fois, je t'appelle Naïma, je t'appelle Latifa, Hafidha. Oh mon dieu, c'est pas vrai. ما تدش عليا انا راه مفروحه شويه. شوفوا هاد المنيضه هكا. الناس اللي غيسولني سابيل كومون الغيستور ايسي بانوراما. ها بانوراما البنات تاع بانوراما هكا درت هكا على البحر دالي غوشي هكا نتغداو. شفتوا المنظر جميل والسولاي صافيه والشميسه خارجه واحد الجو زوين البنات ديال الماكله. المهم ديال تاكلوا هنايا وصافي. هذاك الراجل اللي كان ديك المره انا فين صورت لكم ديك المره داك الراجل اللي كان كينقي الحوت صورت معاه هنا. ما عرفت واش كان هنا ولا ما كانش والله ما عرفتش. كان قال لي كنكون هنا يوميا مع الصباح مع ديك 11 فات 11 دابا راه 12 هادي ونص يعني فاتت يعني مشى. شوفوا هاد لي سيرفور هما كلهم هادي سيرفور كيسيرفيو. شفتوهم السيرف مع البحر. هاي شويه البلاصه اصلا ديال السيرف كيجي لها صحاب السيرف بغى يسيرف يجي هنايا. كاينين الجمال تما كاين كلشي. ايوا الوغ ها هو الغدا ديالنا جا كسكسو بالدجاج بالبصله ولا هذا عزيز عليه. هو هذا الراجل عندي عزيز عليه البصله والحمص. و غنقول لك عاوتاني لطيفه انا لطيفه توجو شي با دو جي شيرشي لو لطيفه. Je sais pas. Et si je dis pas Latifa, je vais dire Naïma. Et Halima alors. Hein? Tu penses à Mama. Malika. C'est pas vrai, je sais pas où je ramène moi ce Halima, Latifa ou Naïma. حتى هي خدته باللحم. Mais il y a pas grand chose quand même. Hein? On peut pas avoir faim. Hein? Tu vas dire la même chose. Grand. Mais non, mais attaquer, moi ça me dérange que vous mangiez. T'as pris aussi des couscous? Non, Moi j'ai pris des saules. Saule. Saule. Ah, non, les poissons. Mais c'est très bien, c'est joliment présenté. Ça donne envie d'attaquer, il faut y aller. Attaque. Moi je vais attaquer d'ailleurs avec lui. Attaque avec elle, moi j'attaque avec lui. Alors, Attaque, hein. On change la place. c'est peut-être plus Ouais, c'est plus pratique. Hein. Voilà. très bien. المذاق ديال البنات زوين. Calamar pour madame. كالامار ديالي. Alors ça c'est pour le couscous. Hein. Qu'est-ce qu'on fait? Je le passe là à côté. شكرا. Oh, très joli. Une saule. Ouais, super. Une Merci. olive comme ça. هاد لاصوص غادي نحاول نديرها لكم زوين هاد لاصوص. Hein? عجبتني حمقاتني. شنو سميتها هاد لاصوص ديجا؟ نوريو لهم حتى شنو سميتها هاد لاصوص؟ سميتها سوس تختار. صوص تختار. غادي نوريكم البنات كيفاش ديروا ليها راه ساهله. هاد لاصوص خطيره خصني نوريكم كيفاش ديروا ليها في الفيديو. خطيره لاصوص تختار. كريم كراميل يمي قال لي راه جيب لي راه هنا عندهم كريم كراميل زوينه. انا غندوق لكم ونشوف الذوق ديالو كيفاش داير. Il y aura toujours. Tu peux faire partout ce que tu veux, c'est comme ça. Des Malheureusement. profiteurs. Bien sûr. Mais ils Ça sont bien va, ouais. contents de passer par là. زوين ابار que c'est un peu dur. قاصح شويه mais sinon Dans le بنين. frigo, dans شفتوا le frigo. Parce que Hein? dans le frigo, je sais, c'est Ouais. comme ça qu'elle dure. Faut À attendre part un qu'il petit est un peu. peu dur, hein. Il faut attendre un petit peu. sinon زوين. Mais tu trouves toujours des gens qui profitent. Mais bien sûr, mais malheureusement, واخد c'est comme ça. رقحي Partout هو. le monde. هما on trouve خداو des اتاي. profiteurs et des gens pour qui tu dois payer toi à leur place. quoi. C'est ça le problème. Bienvenue au Maroc. C'est Hein. ce que... Bienvenue au Maroc. Merci, pourquoi? Ouais. Parce que tu es en train de m'enregistrer Oui. pour dire des choses peu aimables. Mais dis quelque chose sur le Maroc. Dis quelque chose sur le Maroc. Vas-y. Vas-y, dites-nous qu'est-ce que t'en penses du Maroc et c'est J'aime quoi beaucoup le soleil, il fait un climat magnifique. C'est tout ce que t'as retenu, le seul. Oh, la nourriture. Mais tu sais pas moi. Alors Mais tu diriges pas ça vers moi. Non. Non. Pas de visage, on n'a pas de visage. Tu dis la nourriture, la... La Qu'est-ce que t'aimes bien? nourriture, les gens.
Les Marocaines. Les Marocaines, les Voilà. Mais c'est une raison de plus Non, mais, pour dire. non, mais. Parce qu'il a un... Mais là, il a eu un truc au bord de la plage. Ah oui, ça c'est l'accueil. Hein. Il a bien été accueilli. Je raconte, il se met en quatre pour je nous raconte. accueillir. Je raconte ce que. Oui, raconte, allez. En fait, quand il à la plage, elle... Mais tu parles avec... C'est qui au bout du fil, là? C'est le syndic? Il y a beaucoup de monde. C'est qui? YouTube. Hein? YouTube. Youssouf? L'agent immobilier? Mais Youssouf, on en connaît un. YouTube. YouTube? Ah, moi j'ai cru que YouTube. Non, mais la première expérience, c'était quoi au bord de la mer? Ah oui. Non, mais ça, c'est peu concluant. Dis-la plus intelligemment. Kilomètre Ne le dis pas avec De des détails, gros mots. pas de détails. Pas de détails. Dis plus intelligemment. Passé au Il y a kilomètre quelqu'un qui a voulu 17. entrer en contact avec moi. Voilà. C'est un homme. J'ai entré. Un gros africain. Ouais. Africain. Il était choqué, le pauvre. Non, moi, je suis choqué. Tu étais toute seule, il n'y avait pas ta rigolé. femme. Non, alors vraiment, ça m'a fait rigoler. Mais un rire Et tu l'as dit spontané. quoi? Tu l'as répondu quoi? Lui, il a répondu. Hein? On y va. Et toi? Tu l'as dit quoi? Comme ça. Facile comme ça. C'était Il m'a vraiment fait rigoler. Oh, Lui, mais il fait comme ça, il dit. après, hein? Et tu crois qu'il y a des gens qui vont écouter ça? Mais oui! Ils n'ont vraiment rien à foutre. Dis les bnats, ils laissent m'attendre au gueuler. Oui, on t'a entendu, monsieur. Hein? Ils vont te chercher maintenant, ouais? qui c'est? Ouais. Ils vont chercher maintenant, qui c'est? Rechercher celui qui t'a fait ça. Qui c'est qui a fait ça? Ils vont voir qui c'est. tout Et ça. alors? Rien. Il Et est rien. grand, Tu vas être connu, tout le monde il va savoir que. Quelque là-bas, il y a. Ah, qu'il s'est passé C'est ça. Hein? c'est chaud là-bas. Ouais, mais il y a. C'est passé pas grand-chose. Hein. Ah, aïe, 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 Il aurait aïe. pu se passer. au kilomètre 17, il y a un gars qui rôde par là. Voilà. Ah. Attention, kilomètre 17, c'est dangereux. Ouais, attention, kilomètre 17, Nous, on c'est est au ça. kilomètre 17. Ouais. Il y a un monsieur. Je sais même pas où il s'est failli. Comme ça, on lui fait la pub. Ouais, Un monsieur qui rôde. Ah ouais, qui dit fait qu'il est des un peu choses pas crade. bien. ouais. Au mot là, Fais plus blanc. attention, hein. Hein? T'étais choquée, Mais- c'était la première fois que t'arrives, ça? Oui, c'est la première, Malheureusement, ouais. c'est la première fois que ça lui arrive. اياد الى جلس المهم جبنا اياد من المدرسه دابا الوقيته ديال المدرسه هادي جبت مونطخي المهم الوقيته ديال المدرسه هادي مشيت خديت شي حاجه كانت خاصني في المكياج ودابا غاديين ديريكسيون او كسيون ضاع خارجين من المارينا شفتو اياد الى جلس وعمرت يديك شاش يديك كي درتي مشفش سي با غاف سي با لا فان دو موند ياك Elle a le même goût. ميم جو وي سي با لا فان دو موند Non, non, pure passion. Pure passion. Ouais, très bien. Chacun. بلاتي تي نبارطاجي معكم نقول لكم البنات ضروري اي وحده فيكم كتشرب الماء ديال الزنقه وبغات تقتصد عياها الماء ديال الزنقه عياها ما تخلص الماء ديال الزنقه تبارك الله راه كتجيك 500 درهم للشهر ديال الماء ديال الزنقه تاخذ هذا الفلتر البنات ما تندمش عليه تاخذو والله يا البنات الا غيهنيكم الماء ديالو كيجي صافي وبحال الماء ديال الزنقه اون بليس عاود سولت وتاكدت منه يعني انا خليته عاد نعاود نرد لكم عليه دابا كنرجاوكم عليه شوفوا شحال دابا تقريبا هذه دابا هذه شهرين وانا كنستعملو
بنات الماء ديالو بحال الماء ديال بحال كتشرب الماء ديال القرعه، ماليش المذاق نهائيا، ما فيهش المذاق ديال الماء ديال الروبيني اللي داير بحال فيه جافيل ولا بحال فيه واحد المذاق بشي شكل. وتغومبورتيها البنات دغيا راه داير 1500 درهم الفلتر و200 درهم تجي باش كتركبيه، وما تقدروا يتصاوب معاكم الا مشيتو عنده. المهم البنات هناني ما بقيتش كنعذب راسي ونجيب الماء ونخلص الماء كل ساعه جايه قرعه. اون بليس الناس كتحافظوا على لا بلانيت، حيت البلاستيك راكم عارفين على لا بلانيت راه كيلوث. دابا راه بقات لا تلوث لا عندك هذا كتستعمليه دائما فيه الماء دائما. شفتوا البنات راه الماء ديالو كيطلع صافي. واش هي كتقول له والمذاق ديالو الماء ديال القرعه، نقول لكم الماء القطع انا يا ويلي نخرج عليكم. المهم الماء ديالو بحال الماء ديال القرعه تماما. بالنسبه للبنات المكياج اللي خديت ميانوان ماشي شي حاجه عاوتاني، خديت غير هاد لاباليت هادي زوينه البنات، دايره 79 درهم الثمن ديالها في يانوان 79 درهم. زوينه البنات بزاف لي كولور ديالها يعني بيغمونطي. انا كاين شي الوان هنا كانوا ما عنديش خاصيني وما داوش ديال البنات. انا مرتبه المكياج ديالها غير هكا، شفتوه داير هادشي هنايا في هاد البلاكار اللي واخده عشوائي جدا وحاطه فيه هادشي، يعني مديبانيه به تنهار نشري تيجي حتى يجي الدريسينغ ديالي وحتى يجي المهم كنشري بشويه بحاجه راكم عارفين. المهم شوفوا هذا الغزاله البنات الالوان اللي فيها غزاله، خصني ندير لكم شي نهار بمكياج فيها باش تشوفوا. الغزاله دايره 79 درهم رخيصه، رخله ردها بلاصتها. يعني النظام هو الاساس، راه ماشي ضروري انك يكون عندك الفراش. انا راه كنفرش بشويه الحمد لله. المهم كلشي هادشي من الظاهر داك اللي غنحتاج. خديت هاد لي كروس هادو دايروا 35 درهم اللي زوينه البنات مات. شفتوهم ديال النوان اللي غيسوني نوان فنجات البنات في لامارينا كاينه اون فاس ديال فينيسيا حدا فينيسيا ايت على ما اظن. دايرين هادو 35 درهم مات، واللون ديالهم فيهم نيود فيهم مارون وفيهم هاد الكرون وفيهم الاحمر مات. وهاد لابودغ اللي كنصحكم كلكم بها اي وحده تهرتك مش تهرس. هاد لابودغ اللي كنصحكم بها جميعا خذوها. خاين فيها ثلاثه ديال لي تيب دو بو، كاين فيها البيضاء والسمراء هذاك البيضاء والموين والسمراء بزاف. انا خديت السمراء بزاف حيت انا كنسمار اصلا وسماريت بزاف زيد هي 20 يعني خاصني ناخذ اللون ديالي. هذه دايره 89 درهم على ما اظن 89 درهم دايره. المهم الثمن ديالها رخيص ولكن زوينه. هذه ضروري خصكم تاخذوها. هذه اللي بغات اللون ديال الوجه ديالها يجي تعطيك في النهار تقدروا ديروها حتى في النهار. هذه ما كنديرش لي هذاك الشيء في النهار، ولكن كنديرش فوندوتا وداكشي اللي بودغ، ولكن كندير هذه بوحدها وصافي. اللي غزاله ما كتبانش معيقه نهائيا. والما باقي خديت هاد لابودغ دايره 95 درهم، هذه 89 هذه 95. هاد لابودغ بانانا ديال ريفوليسيون هذه كديريها بالنسبه الا بغيتي فاش كديري التحديد ديال النيف وديال الكونتورينغ كديريها تحت الحنوك وكديريها تحت العينين، كتحيد لك داكشي الزائد فهمتو. وكطيرها حتى بغيتي ديري الفارابوبيير كديريها لتحت باش ما كيعمروكش تحت عينيك، وحتى الا بغيتي ديري ماسكارا تحت العينين وديري فهمتو يعني كتبروتيجيك. زوينه هذه هي احسن حاجه هاد الساعه. ريفوليسيون لا مارك بانانا، المهم لا مارك ريفوليسيون من بانانا صفرا شويه كتجي مع جميع لي تيب دو بو، هذه كتجي مع كلشي. المهم خذوا البنات هذه وهاد لي غلوس. هادو الغلوس المشكل ديالهم هو انهم صغيورين صافي، هذا هو المشكل ديالهم، ولكن ما تندموش عليهم. هاد الغلوس خذوهم وردوا عليا، وخذوا هذه وردوا عليا الخبر. خذوا اللون ديالكم بالحق.